تے اے کیا بنانے ہو؟ اے رسی۔ رسی بنانے ہو؟ جی، عابد بھائی، سر، اے چاچا ہور اس عمر وچ وی کم کراٹے پر ہن، تے تساں جیڑی ینگ نسل، نوجوان ہے، اس کی کیا پیغام دینے ہو؟ سر، اسی ایہہ پیغام دینے، تکو پاپا ہور 60 سال تک گزاری گئے نے، اتنی اس عمر وچ ہارڈ ورک کم کری رہے نے۔ 83 سال عمر ہے۔ 83 سال عمر ہے۔ تے نوجواناں نا ایہہ ہے کہ انہیں کی پہلے تعلیم حاصل کرنی چاہینی ہے، پھر کم کاج وی کرنے چاہینے کہ اس ویلے صحت وی صحیح ہوسی اور بندہ کم کاج کرنے وی کرنا تندرست رہنا۔ تے سخت محنت کرنی چاہینی ہے۔ تکو پاپا اس عمر چ کری رہے تے نوجواناں کی چاہینا کہ سخت محنت کرنا، حلال روزی کمان تے کھان۔ جی دوستو، اے عابد بھائی تھوڑی جی رہنمائی کیتی ہے، ہن میں تساں کی کرنا ہے، میں پاسا۔ جی دوستو، تے ماڑے تو پہلے عابد بھائی تھوڑا جہا بریف کیتا، ینگ یونین آتے اساں ویڈیو بنانے۔ اے اساں نے بزرگ ہن، انہاں نی 83 سال عمر ہے، مگر اس ٹائم اے موجود ہن کراٹے پر۔ اج کل نے جوان اپنے آپ کی کم کرنے آلے پاسے نہیں کھڑنے، خواب اچے اچے تکنے ہن۔ اساں انہاں کی ریکویسٹ کرنے آں، چاچے ہور وی تکو، محنت کرنے، محنت کری کھانا ثواب ہے۔ تے نبی پاک نے حدیث بھی آیا۔ اج کل نا جڑا محاورہ اے چلی آ جے دوئے نا گلا کپنا، دوئے کی کونا، دوئے کی ٹھیس پجانی، دوستو، اے کب تک چلسی؟ اج جڑی چاچے ہوراں نے ویڈیو بنانی سی، 83 سال نی عمر وچ بھی اج اے اپنی محنت کری کھانا ہے۔ جیسا کہ عابد بھائی اگے بائی ہے، اے کراٹے پر اتھے اپنی ڈیوٹی کرنے پے نے، ماشاءاللہ وقتی اے اندر کراٹ لگا ہوا ہے۔ تے اساں دوستاں کی ریکویسٹ کرنے ہو یار، محنت کرو، کچھ نہ کوئی بناؤ، کچھ نہ کوئی کم کرو، نہ تساں اپنے آپ کی اس طرح ذلیل و خوار کرو۔ ٹینشناں انسان کی ماری سٹنیاں، پھر غلط نشیاں پر لگی جانے ہو، سوٹا مارنے ہو، چرس پینے ہو، چوری کرنے ہو، ککڑی چھپانے ہو، بکری چھپانے ہو، پھر لوکاں کو گالی کھانے ہو، پھر برے کماں آلے پاسے۔ لہذا اساں نی گلا پر غور کرسو، دعا وی یاد رکھنا۔ اللہ سنے۔